دگر ءِ کمک کنگ ءِ تران۔ عن ابی ہریرہ رضی اللہ عنہ عن النبی صلی اللہ علیہ وسلم قال، واجہ ابو ہریرہ رضی اللہ عنہ گوشیت، واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ گوشت، من نفس عن مؤمن کربة من کرب الدنیا نفس اللہ عنہ کربة من کرب یوم القیامہ۔ ہر کس پہ مسلمان ءَ سکیں مصیبتے ءِ کار ءَ اتک، اللہ پاک قیامت ءَ آئی ءِ مصیبتاں دیر کنت۔ ومن یسر علی معسر یسر اللہ علیہ فی الدنیا والآخرہ۔ ہر کس ءَ پہ تنگ دست ءَ ارزانی کت، اللہ پاک پہ آئی ءَ دنیا و آخرت ءَ ارزانی کاریت۔ ومن ستر مسلما سترہ اللہ فی الدنیا والآخرہ۔ ہر کس ءَ مسلمانے ستر کت یا پوشاک دات، اللہ پاک آئی ءَ دنیا و آخرت ءَ ستر کنت۔ واللہ فی عون العبد ما کان العبد فی عون اخیہ۔ اللہ وتی بندہ ءَ کمک کنت، دانکہ بندہ وتی برات ءَ کمک کنت۔ ومن سلک طریقا یلتمس فیہ علما سہل اللہ لہ بہ طریقا الی الجنہ۔ ہر کس علم ءِ دربرگ ءِ راہ ءَ شت، اللہ پاک جنت ءِ راہ ءَ پر آئی ءَ آسان کنت۔ وما اجتمع قوم فی بیت من بیوت اللہ یتلون کتاب اللہ ویتدارسونہ بینہم۔ ہر قومے اللہ پاک ءِ لوگ ءَ یکجاہ نشتاں و قرآن پاک اش وانت و در برت، الا نزلت علیہم السکینۃ وغشیتہم الرحمۃ وحفتہم الملائکۃ۔ اللہ پاک آیاں گوں رحمتاں مان پوشیت و آیانی سرا سکون و ایمنی راہ دنت، پرشتگ آیاں مان پوشنت، وذکرہم اللہ فی من عندہ، تو اللہ پاک آیانی نام ءَ وتی گورے دیوان ءَ گیپت۔ ومن بطأ بہ عملہ لم یسرع بہ نسبہ۔ ہر کس کہ کرد ءَ پشت ءَ برت، آئی ءِ نسب آئی ءَ دیم ءَ نہ بارت۔ رواہ مسلم بہذا اللفظ۔ مسلم گوں ہمے لبزاں انت۔